أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم زازير يزي قابش وقو وازبروا قوة تدوزيرتين قوة عندنون إن دازبر دا إن دا زازيلم زل عند برا أرش زل أر شينزير شي زل أرشي من رما كافزيريا كي ماكي نون دوزير ميم نيم ماكي نيم ميم بشمو توين دبر لفتا موتا إن موتا إن سازبر ميم سم ميم زبر ما ثم الزبرة ميم ديريا مي آمي نون دوزير نين آمينين وازبوا ميم زبر ما وما صازبر لسا حاضر هي صاحي بابش بو صاحب قابش منكم صاحبكم بازر بي ميم زبرجي ماج بماج نون پیشوانو بماجنو نون دوزير نين بماجنون وازبربا لام زبرلا ولا قازبر دالقاد ولا قد رازبرا ألي كري زبر رأى هابشو رآه بازيلم بال البشو بالأو فبشفو بالأوفو قازيلم كل بالأوفو قل من بشمو بازيريا بي مو بي نونزيني مو بيني وازبربا ميم زبر ما وما هابشو وازبربا هو عند برا لم دبلم لل علل غين زبريا غي بادر بي غي بي بادر بي دوازب دا بيدا نون زيرياني بيضاني نون دوزير نين بيضانين وازبربا ميم زبر ما وما هابشو وما هو وازبربا وما هو بازر بي قازبربا قو بكو لام دلي بقولي شين زبريا شيء توين كري زبرتا شيطان نون دوزين شيطان نون دو دي رانر رازبرا جيم زيريا جي راجي ميم دوزير من رجيم فازبرفا الزبريا أي فأي نون زبرنا فأينا تازبرزا تاز هازبرها تازها بپیشوابو تازهابو نون زبرنا تازهابونا الزينون إن هابشو وازبروا هو الزيلام إل لام زبر لفلا إلا زازير كافزك رادو پیشلام رول ذكرول لام دي لام لل عين كري زبر لام زبر لا للعالم ميم ديريا ميم للعالمين نون زبرنا للعالمين لام دلي ميم زبر نون من لمن شين زبر لمد شاء همزة زبر شاء ميم زينون من قبش منكم الزبر या आई अगर जज़म और शाद इकट्ठे आ जाएं तो जज़म वाले लफ्ज़ को छोड़कर अलिफ को या से मिलाएंगे अलिफ ज़बर या आई या ज़बर सिन यस ता ज़बर ता यस ता क़ा ज़ेर या की यस ताकी मीम ज़बर मा यस ताकीमा आई यस ताकीमा वा ज़बर वा मीम ज़बर अलिफ मा वा मा ता ज़बर ता شين زبر المد شاء تشاء همزة بشواء تشاء نون زبرنا تشاءون الذي لام لام زبر المد لا إلا الذي زبر يا أي يا زبر يا شين زبر المد شاء أن يشاء همزة باللام لم كريز بالله الله هبشو أن
يشاء الله. را زبر با رب، با پیشلام بل، رب عين كري زبر ع، رب لام زبر لا، ميم زير يامي، رب العالمين. نون زبر نا، رب العالمين.